السلام عليڪم دوستو آئون امير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ آئون هتي موجود آهيان بلوچستان جي علائقي وندر شهر جي لڳ ننڍڙو درگاهه آهي. درگاهه جي باري ۾ پڇنداسين خليفي انور کان ۽ هاڻ هلون ٿا خليفي انور وٽ ۽ ان کان ڪجهه سوال جواب پڇنداسين هن درگاهه جي باري ۾ ۽ ڪجهه هو ملن کي به دعوت ڏيڻ چاهي ٿو. ان جي باري ۾ ان سان ملنداسين علي انور سان خليفي انور سان ۽ هاڻ الله خليفي انور ڏي درگاهه ۾ ۽ ان کان پوء هلنداسين ملاکڙي طرف اڄ ٻيو ملاکڙو آهي ۽ ملاکڙي کي لائڪ ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو هلو ترون انور ڏي. دوستو هي آهي سيد عالم شاهه جي مزار هي آهي قبر مبارڪ ۽ اڄ اسان سان گڏ آهي هتي درگاهه جو خليفو انور ٻرا ۽ ان کان پڇنداسين سائين جي درگاهه جي باري ۾ ۽ ڪجهه ملهه پهلوانن جي باري ۾ به چوڻ ٿو چاهي. جي سائين اسان کي پهرين ٻڌايو درگاهه جي باري ۾. درگاهه جي باري ۾ اسان جو عرض اهو آهي ته عام مولا جي مسڪين ماڻهو آهيون ته سمجهه ته ايترا ناخوان پنهنجا شوقين آهن وڏو تعاون ڪن ٿا پر هاڻ اسان سان اهڙو ڪو امير ڪو تعاون ڪري جو درگاهه تعمير ٿي وڃي ته وڏي ڪا مهرباني ٿي وڃي جا گورنمينٽ تعاون ڪري درگاهه صفا ننڍي آهي زيارت وارا ماڻهو اچين ٿا ته اهي تنگ ٿين ٿا. ميلو وڏو ٿي ويو، تقريبن 20 ميلا گذري چڪا آهن ته هاڻ اسان کي ڏينهون ڏينهن ميلا جيڪو يڪدم رش ٿيندو ٿو وڃي ته رش ۾ اسان کي تڪليف ٿئي ٿي، اسان جي اپيل ان سان ته اسان سان ڪو بس تعاون ڪن جو درگاهه بنجي وڃي وڏي ان کي الله ڪامياب ڪندو. سائين ملهه پهلوانن کي ڪجهه چوڻ چاهيو ٿا؟ ملهه پهلوانن کي سائين اسان جهڙي شوقينن وڏي دعوتون ڏنيون، ڪرايا ٻيا پر ها ڪري واپس نه آيا، ملهه پهلوان کان تون پاڻ به پڇي ڏسندين ته ڪنهن ڳالهه جي اسان ڪمي ڪونه ڇڏي آهي. نه ناشتي جي، نه کاڌي جي، نه تيل جي، نه ٻئي جي، ڪنهن ڳالهه جي اسان هن کي تنگي ڪونه ڏني. پوء به ملهه نٿا اچين. دوستو خليفو انور اپيل ڪرڻ ٿو چاهي ته هن درگاهه لاء ڪجهه گورنمينٽ لاء سوچيو وڃي. هي بلوچستان علائقي ۾ آهي. هي ننڍڙو تمام درگاهه آهي ۽ خليفو به صفا مولائي مڙس آهي ۽ پنهنجي حساب ڪتاب سان هي الاهي ڪندو آهي ملهن جي لاء جدوجهد جهڙو هن جو حال آهي. ۽ مل پهلوانن کي به چوڻ ٿو چاهي ته اسان جي درگاهه تي اچو، هي دعوت ڏيڻ ٿو چاهي مل پهلوانن کي ته سٺي ۾ سٺا مل اچن هتي به اچي ملاکڙا کي مچائين ۽ آئون انهن جو شڪريه ادا ڪرڻ ٿو چاهيان جيڪي آيا آهن ۽ ٻين پهلوانن کي به دعوت ڏيڻ ٿو چاهيان ۽ هر سال اچن هتي ڊيوٽي ڏين سائين جي ۽ هاڻ پاڻ هلنداسين ملاکڙي طرف، ملاکڙي کي لائيڪ ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو، اڄ ٻيو ملاکڙو آ. هاڻ هلون ٿا ملاکڙي جي طرف. بخاري بادشاهه جي ميلي جي وچين ڌمال آ، تمام شائقين، تمام ناظرين موجود آهن، انتظار جون گهڙيون ختم، ملاکڙي جي شروعات، اچي ٽي جوڙ مان پهلوان عبدالقادر جلباڻي، عبدالقادر. مل نٿا چاهين، جيڪا مل ڪئي يا اڙي اڙي ٿئي، خدا کي حاضر ناظر ٿي فيصلي دا پهتو آ پهلوان منظور. ها ها. هٽ پهلوان علي گل سولنگي ۽ پهلوان عبدالقادر بگٽي بگٽي ۽ سولنگي ٽي جوڙ جي ٽاپ جي جوڙي ٻئي ڀٽائي قلندر جا پهلوان ويو هٽ بجيا چچن کي پلا توجه ڏين سخت مقابلو آ پهلوان بگٽي مٿي ڪٽيا پهلوان سولنگي چاچو پهلوان بگٽي سولنگي ڇڏايو ون ٽو ون مقابلو آ نڪري جاري آ چاچو پهلوان سولنگي پاسي پاسي ٻنهي پهلوان جي ٻئي پهلوان ون ٽو مٿي ڪٽيا چاچو پهلوان بگٽي بگٽي چاچو سولنگي ڇڏايو سولنگي واري پاسي اسان کي پهلوان سولنگي جو جاري آ پهلوان سولنگي جي سولنگي جي جاري آ واه واه پهلوان عبدالقادر واه بگٽي واه بگٽي سخت مقابلي کان پوء زوري ڦاسي پهلوان کي شوقين اڄ تاڙي وڄائي ٻئي ملهه ٻنهي پيا آهن ڀٽائي قلندر جا خدا جو قسمي پهلوان آهن جيڪو پهلوان چڙهي اچي دل کولي پهلوان کي انعام ڏيو اهي آهن مقابلا اهي آهن ملهون. واه عبدالقادر. ننگر ۾ مدد ڪئي آ جناب ناکو عبدالرحمان دودو علي گو ننگر ۾ مدد 5000 رپيا ناکو عبدالرزاق دودو صاحب 5000 رپيا ناکو 5000 رپيا ناکو غلام دودو 5000 رپيا ناکو اڪبر دودو 5000 رپيا 1000 رپيا نام موڪليو سائين عالم. هٿ بڙڪا پهلوان 500 روپيا انعام بابت تي ڀلي پهلوان ڪاڪا پهلوان بگٽيء کي جنهن ايون جي ملهه ڪئي آ. گوڏو کوڙيو آ پهلوان ملاح ملاح گوڏو کوڙيو آ بلوچ چاپي رهيو آ هٿ هڻائي ٻيا ويهي رهو ججن کي پيا توجه ڏين ۽ شهزاده بلوچستان پهلوان مولا بخش مڱڻهار هل بڻا مڱڻهار تنهنجي مند واهه مڱڻهار تنهنجي ملهه اڄ به پهلوان آ مولا بخش. وسط ۾ بلوچستان جو ٻئي پهلوان ناتاري گهوڙي بيٺا آهن. پهلوان بلوچ ۽ پهلوان ملاح. سنڌ ۽ بلوچستان جو مقابلو آهي. انعام ڏيو پهلوان بگٽيء کي. بگٽيء قدر ڪيو. بهترين ملهه ڪئي آهي پهلوان بگٽيء. شوقينن کي اپيل آهي ته کولي ملهه ڏسن. مٿي ٻڍڙا به هڻايو آهي پهلوان زوري پهلوان بلوچ. ڦٽو هڻايو آهي پهلوان ملاح. بلوچ بچي ويو. ساڳيو پهلوان بلوچ ملاح ڇڏائي ويو. ڦٽڙي هڻايو آهي پهلوان ملاح. تاڙي لڳي تاڙي لڳي. مقابلي واريون ملهون آهن. صوبن جا مقابلا آهن جيئن ڀٽائي قلندر تي ٿيندا آهن. پهلوان ملاح ۽ پهلوان نويد. مٿي بيٺو آ پهلوان نويد، نويد جي زوري. پٽي بيٺو آ پهلوان نويد. سخت مقابلو آ. پٽي بيٺو آ پهلوان بلوچ. بلوچ پٽي بيٺو آ. چٺو آ پهلوان بلوچ. ملاح ڇڏايو 140 آ پهلوان بلوچ. واھ پهلوان نويد واھ بلوچ واھ. واھ نويد واھ بلوچ. ٻڏي پيو آ دا ٻڏي پيو ميدان گرم آ. انعام ڏيو پهلوان نويد بلوچ کي. اچو فخر بلوچستان پهلوان انور بلوچ ۽ پهلوان منير ملاح ايندا ميدان تي ٻئي جوڙ مان انعام ڏيو پهلوان نويد بلوچ کي جنهن بهترين ملهه ڪئي آ قدر ڪيو پهلوان بلوچ جو هٿ وڄي آ پهلوان اسد ٻرو ۽ پهلوان پهلوان بشير مري. اسد ٻرو ۽ بشير مري چوٿين جوڙ جي ڀلي جوڙي. سڏيان ٿو هڪ ٻل ٿيو سڏيان ٿو ها. پهلوان انعام ڏيو پهلوان کي پهلوان جو قدر ڪيو ملن کي دل کولي انعام ڏيو. پهلوان مري ۽ پهلوان اسد ٻرو هي ٻئي ڪاريگر آهن. سنڌ ۽ بلوچستان جو مقابلو آ. مٿي ٻڏا مري جي زوري. بچي پيو پهلوان اسد ٻرو پاسي لاء ٻنهي پهلوان جي ڪوشش آ. سخت مقابلو آ. پهلوان ٻرو ۽ پهلوان مري هڪ دفعو هٿ ڀيڙا ٿي ويا. هٿ ٻڌي آ پهلوان اسد ٻرو ۽ پهلوان بشير مري. مري ۽ ٻرو ٻئي ڪاريگر آهن. چوندا آهن ته ڪابن مان ڏاند ٿيندا، ملهه اتهان ٿيندا. جٺ واهه پهلوان پاسي ڪوشا ٻنهي پهلوان واهه پهلوان اسد واهه برا انعام ڏيو پهلوان اسد بري کي قدر ڪو. حاجي سومار رونجهو صاحب مرشد ڊيڊو کي 500 روپيا انعام ڏنو آئون شڪريو ادا ڪيان ٿو شهنشاهه پهلوان حاجي سومار رونجهو جو جو هر سال ايندو آهي هتي پهلوان علم سر کان 1000 روپيا انعام ڏيندو آهي بري صاحب جون مهربانيون قرب لک احسان. پهلوان منير ملاح ضلعو شڪارپور ضلعو لسٻيلو. گلاب ڪدا چڱي طرح هٿ هڻائيس. پهلوان پهلوان سڪندر ٻري ڪلهي تي قهر ڪري ڇڏيا پر قدرت مولائي جو چنبو کي چپائي مولا جو هٿ صحيح ٿي ويو پهلوان سڪندر جو هٿ ٻڌي آ پهلوان انور بلوچ هي ٻئي پهلوان شاگرد آهن پهلوان گلا جاموٽ جا پهلوان انور بلوچ ۽ پهلوان سڪندر پهلوان منير ملا سنڌ ۽ بلوچستان جو مقابلو انعام ڏيو پهلوان کي پهلوان جو قدر ڪيو. ۽ جيڪي شوقين آهيو پهلوان جو قدر ڪيو. هي مقابلي واريون ملهون آهن. شهزاده بلوچستان پهلوان مولا بخش مڱڻهار جي بلڪل مٿي ٻڌو آهي پهلوان ملاح جا ٿيا پهلوان بلوچ واهه واهه شڪارپور ضلعي جا پهلوان واهه پهلوان منير واهه منير واهه واهه ملاح واهه انعام ڏيو پهلوان ملاح کي بصر گولو. مٿي ٻڌو آ گهمائي پيو پهلوان گولو گولو گهمائي پيو عبدالرحمان بروهي بروهي گهمائي پيو ڦندو هنيو آ پهلوان واري ڪشتي آ واهه واهه پهلوان. سڪندر واهه برا واهه. انعام ۾ پر سال هتي عرس جي ميلي ۾ مائو کڻي ايندا آهن ايون جو مائو پاڻ کائو پنهنجي دوستن کي کارايو پنهنجي ٻچن لاء وٺي وڃو وي آء پي مائو شڪارپور جو جٺڙا پوڻ ملاح گرفت جاري آ ساڍو پهلوان ملاح جو هٿ کڙا ٿي ويا تاڙي لڳي هر سال وانگر سائين عالم سما پهوڙ حد انٽرنيشنل پهلوان زاهد ملاح ۽ پهلوان گلا ڄاموٽ ادا ويهي رهو ادا ويهي رهو. ٻنهي پهلوان جي گرفت جاري آ. ملاح نوجوان آ، گلا ڄاموٽ ڪاريگر آ. سنڌ ۽ بلوچستان جو مقابلو آ. وري هٿ. هٿ ٻڌي آ پهلوان گلا ڄاموٽ ۽ پهلوان زاهد ملاح پهرين جوڙ جي جوڙي مٿي ڪڍيو آ پهلوان ملاح. ملاح پٽي بيٺو آ. جٺو آ پهلوان ملاح. واري ڪشتي آ. واهه واهه پهلوان گلا واهه ڄاموٽ واهه. واهه پهلوان گلا واهه ڄاموٽ. گولو ۽ مري. پهلوان نعيم گولو ۽ پهلوان موسو مري. موسو مري ۽ نعيم گولو. ڀلي جوڙي. حضرت جا پهلوان مري ۽ پهلوان گولو جا. نعيم گولو مدد ڏيا پهلوان مري واھ پهلوان مري واھ موسيٰ واھ مري انعام ڏيو پهلوان موسي مري کي واھ مري واھ انعام ڏيو مري. يعني اسان جي يوٽيوب چينل جناب مير حسن سولنگي صاحب جنهن ڀرپور سهڪار ڏنو آهي هن ملهه راند کي سولنگي صاحب جون مهربانيون جيڪو سنڌ کان ڪهي آيو آهي. ڊاڪٽر ماما اسلم کي مليا انعام ڏيو پهلوان مري کي مري جو قدر ڪيو. ڪاڪا عالم مري ڪاڪا شري پنهنجي ٻچن کي هٿ پيو هڻائي هل ڀيڻا ڪاڪا پوء به تنهنجي ڊيوٽي کي سلام آ ڀائي اوهان خليفي صاحب سان بات ڪرو هٿ وڌيا پهلوان مري ۽ پهلوان جلباڻي وڏي وڏي آ پهلوان جلباڻي جلباڻي چڪر ۾ جلباڻي گهمائي پيو مري بچي ويو ساڍو پهلوان مري ويو مري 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 مٿي ڪڍيو مري ويو واهه پهلوان مري واهه پهلوان عالم واهه مري انعام ڏيو پهلوان عالم مري کي واهه عالم واهه واهه مري هٿ وڌي آ پهلوان وسيم بوسڪي ۽ پهلوان هاڻي مفت مدرسي جو چندو وٺندا ته سڀني کي اپيل آهي ته مدرسي جو چندو ڏئي ثواب جو دارون حاصل ڪندا. هٿ ۾ ادا وڇڙ ۾ ملڪ رهي غربت جاري آ. پاسو آ پهلوان بوسڪيء وسيم بوسڪي پاسو آ شاهه ڪوچيو سرمستاني هٿ گهرا. مستاني پهلوان. وسيم بوسڪي ادا اڳ ڇڏي ڏنو بصر وي گرفت جاري آ پاسو ڪر پاسو ڪر پاسو ڪر ايترو پيار جو نالو آ جفا بلوچستاني سدا چلايو ادا ويو ويا ملو پرا وسيم بوسڪي ايوب اڪثر به پنهنجي ڀائٽي کي چوندو آ. سخت مقابلو آ. دادا پاسي ٿيو. واهه واهه پهلوان وسيم واهه بوسڪي واهه. انعام ڏيو ان شهزادي پهلوان وسيم بوسڪيء کي. واهه وسيم واهه بوسڪي واهه. انعام ڏيو پهلوان وسيم بوسڪيء کي. وهڙي پٽ بوسڪي. هاڻي فقيرن جي جهولي ٿي ٿئي. هي توهان جي مرشد ڌمالي هٿ سان وڃي فقيرن جو قدر ڪيو. ادا تعاون ڪيو پهلوان فقيرن سين تعاون ڪيو. مٿي ڪڍيو آ پهلوان جبل گولي گولو پڳو بيٺو آ وري مٿي ڪڍيو آ گولي دادا سيڌي بچي پيو. الفت پٽو بيٺو آ پهلوان جبل گولو ور جاٺو آ پهلوان گولو ڪادا سڌي ڇڏائي پيو جاٺن جي بمباري آئي پيو آ پهلوان گولو رائونڊ ٿي ويا چوٿون رائونڊ آ. پهلوان گل حسن ماڇي 500 انعاما ڊاڪٽر محمد اسلم صاحب جو ان مهل تي ۽ رضوان صاحب جو پڻ 100 روپيا انعام ۽ ملنگ خليفي عبدالمجيد صاحب جو پڻ 100 روپيا انعام آ بگٽي ۽ پهلوان ماڇي ادا اڳ ڇڏيو مٿي پٽيا پهلوان جاٺوڻا پهلوان بگٽي جاٺوڻا سولنگي کسڻ جي ڪوشش ڪئي. سخت موهه ڪاٿا اڳ ڇڏ ڪاٿا پاسي تي جاٺوڻا پهلوان سولنگيء وري واري ڪوشش جاٺوڻا پهلوان سولنگيء گرفت جاري آ پهلوان سولنگي جي سولنگي گرفت جاري آ واه واه پهلوان گل حسن واه سولنگي انعام ڏيو پهلوان گل حسن سولنگيء کي واه سولنگي واه 700 رپيا انعام حاصل ڪندو پهلوان سولنگي تاڙي لڳي تاڙي لڳي واه ڙي پٽ سولنگي واه انعام ڏيو سولنگيء کي اتي چوٿين دور مان پهلوان اسد ٻرو ۽. علي گل سولنگي جي بهترين ملهه ڪئي آ واه ڙي پٽ علي گل واه واه سولنگي واه. هي 500 رپيا ڊاڪٽر صاحب جا واه ٻچا واه ۽ سو رپيا هيڏانهن خليفي صاحبان کان وٺ هائي هائي واه ڙي لالڻ واه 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 هٿ وجهي پهلوان زيبا بلوچستان خلاف وڄ فقير ڪادا شيدي ۽ پهلوان ٽربل کولو ملهه تي ڪادا اندر کان پهلوان ڪادا شيدي ڪادا بلوچستان واه کلاڙي واه ڪادا واه شيدي واه هل ڪادا واه ڙي پٽ ڪادا واه تاڙي لڳي تاڙي لڳي ڪادا شيدي اچي پهلوان نويد بلوچ تازي بلوچستان پهلوان نويد بلوچ ۽ پهلوان مظهر ملاح ايندا ههڙي پٽ ڪادا انعام ڏيو ڪادا شيدي کي وهڙي پهلوان سولنگي. کي 200 روپيا انعام ڏيڻ فرمائن ٿا بيل آفيسر صاحب. ايوب واري ڪشتي آ پهلوان اسد جٺيا کسڻي ڪش به ڪري پهلوان مري وري پاسو واه واه پهلوان بشير واه مري واه انعام ڏيو پهلوان بشير مري کي. قدر ڪيو پهلوان مري جو. زاهد ملاح ڪري اچو پهلوان عبدالقادر جلباڻي. واه واه پهلوان نويد واه بلوچ واه انعام ڏيو پهلوان نويد بلوچ کي قدر ڪيو پهلوان نويد بلوچ جو. بگٽي ڪري پيو ان استاد بابو لائق انعام آ استاد بابو ملهه پيدا ڪيا 200 جو سڀني اميرن کي عبدالله پهلوان بابو شيدي جو قدر ڪيو اڄ وڏيا پهلوان عالم مري ۽ پهلوان عبدالقادر جلباڻي انعام ڏيو نويد بلوچ کي پهلوان گل آزاد کي انعام ڏيو پهلوان سولنگي کي انعام ڏيو پهلوان جو قدر ڪيو اڄ وڏيا پهلوان مٿي پٽيا ساٺو پهلوان مٿي پٽيا پهلوان مري مري واري ڪوشش ڪئي آ وري پٽيو مٿي پهلوان جرباڻي ساٺو پهلوان واه پهلوان مري واه پهلوان مري انعام ڏيو پهلوان عالم مري کي قدرگو پهلوان مري جو جنهن بهترين ملهه ڪئي آ واه پٽ عالم واه مري واه هي مري ملهه آهي. ۽ پهلوان مري ايندا ميدان تي. غلام وارنگ وارو منهنجو آواز ٻڌي ته ملاکڙي ۾ اچي. جاٺوڻا پهلوان سڪندر مري مري جاٺوڻا گولو بروهي ڇڏايو وري ڦٽو هنيو آ هٿ ڍرا ٿي ويا. سڪندر مرو وڄ فقير ۽ پهلوان عبدالرحمان بروهي ٺٽو هنيو آ پهلوان سڪندر بروهي وڄيو ساٺو پهلوان سڪندر قابو آ قابو آ گرفت جاري آ پهلوان واه پهلوان سڪندر واه برا واه انعام ڏيو پهلوان سڪندر مرو. صاحب ڄاموٽ. هٿ وڌا پهلوان. رئيس غلام جي پهلوان گولو ۽ پهلوان مري جا مري مري واري واه پهلوان مري واه مري انعام ڏيو پهلوان مري کي جنهن بهترين ملهه ڪئي آ قدر ڪهڙا نالو لکرايان جيڪو جوڙ ٺاهيو. جٺوا پهلوان منير ملاح انور بلوچ بچن ڪجهه پيو ڪري. جي ها. او اهو سامهون ٿو مهرباني پهلوان سولنگي جي واري ڪشتي آ پهلوان بس گرفت جاري آ پهلوان ملاح جي ملاح جي گرفت جاري آ هڪڙو منٽ بيهي گرفت جاري آ واه پهلوان منير واه ملاح واه انعام ڏيو پهلوان منير ملاح کي قدر ڪيو پهلوان ملاح جو واه پهلوان منير. اچو پهلوان گلا جا ڳوٺ. چوٿين جي اجاري فدا هن جمعدار لالو خاصخيلي صاحب مون ڏي 100 روپيا ڏنا. هاڻي منير ملاح ۽ نويد بلوچ جو مقابلو ٿيندو. مٿي ٻٽوا پهلوان زاهد ملاح، ملاح وارو ڪيو، گلا جا ڳوٺ بچي ويو، وري مٿي ٻٽوا پهلوان ملاح، ملاح جي ڦاٿو آ، گلا جا ڳوٺ ويچاري آ ڪاٺي جي بمباري لائي ڏني آ پهلوان ملاح، واه پهلوان ملاح، واه انٽرنيشنل، واه بين الاقوامي. واه پهلوان زاهد واه ملاح انعام ڏيو پهلوان زاهد ملاح کي ٻڏي پيو آ دا ٻڏي پيو آ گلا جا مٽ قدر ڪيو پهلوان ملاح جو واه ڙي پٽ ملاح واه. شاهد ڄاموٽي بشير مري ۽ بوسڪي امتياز مل پويان مقابلو سخت مل پويان مقابلو سخت امتياز ۽ بوسڪي شر. مل پئي مقابلو سخت. ٻئي هڪ جهڙا، هڪڙي عمر، هڪ جيترا، سخت مقابلو. ٻاهر نه نال. سخت مقابلو. مل پئي مقابلو سخت، هي ٻئي ننڍڙا. بابي مان ڏاند ٿيندا. هٿ هڪ دفعو ڍلا ٿي ويا. ادا. پهلوان منير ملاح جو مقابلو ٿيندو پهلوان نويد بلوچ سان هٿ ٻڌي آ پهلوان هي هي بلڪل چاٺوا پهلوان وسيم بوسڪي ۽ پهلوان سرمستاني گرفت جاري آ بل ٿي. مهرباني انٽرنيشنل پهلوان جي. هاڻي جبار شيدي ۽ بشير مري اچن ميدان تي. جبار شيدي ۽ بشير مري. هڪ دفعو هٿ ڍرا ٿي ويا. مري ڇڏائي ويو. هڪڙو منٽ بند ڪيان منهنجو هڪ منٽ. گرفت جاري آ ٻنهي پهلوانن جي اندر هوا پهلوان مري ويا. ڄامڙ ڇڏائي ويو پٽ واه پهلوان مري واه مري واه واه ڙي پٽ مري واه. انعام ڏيو پهلوان. ملهاري مري هٿ ٻڌي آ پهلوان. وسيم بوسڪي ۽ پهلوان سرمستاني ۽ پهلوان قمبر علي شيدي جو شاگرد آ. گرفت جاري آ. اچي پهلوان نويد بلوچ ۽ پهلوان منير ملاح اچن ميدان تي. ٻئي پهلوان زور آزمائي ڪن پيا. ڪٺوا پهلوان سرمستاني واري مشڪي اندر بچاري. واه واه پهلوان سرمستاني. هي پهلوان قمبر علي شيدي جو شاگرد آ. انعام ڏيو پهلوان صاحب کي. شهزاده بلوچستان پهلوان مولا بخش مڱڻهار. پهلوان مولا بخش مڱڻهار لاء اسان جا مان وارا صحافي جناب مولا الفت صاحب 500 روپيا انعام ڏيڻ فرمائن ٿا. پهلوان مولا بخش مڱڻهار کي بلا خليفي صاحب جو ۽ صحافي صاحب جو اسان کان انعام حاصل ڪري 700 روپيا پهلوان مولا بخش مڱڻهار. حد بجي آ زيبا بلوچستان کلاڙي پهلوان قادا شيدي ادا اي مولا ادا ڇا آهي قادا تون ڄڻ ڪاڪوس تي بيٺو آن ڇو بند ڪر ڀائي ڌڪ ڌڪان ڌڪ ڌڪان قادا. وڃ هيڏي هيڏي وڃ وڃ اڳتي هيڏي هيڏي نهار هوڏي حد بجي آ پهلوان قادا شيدي ۽ پهلوان جبل گولو جٺا پهلوان گولي هليو وڃ هليو وڃ. واه زيبائي بلوچستان واه کلاڙي واه قادا واه شيدي واه واه پٽ قادا واه بنا تنهنجي هيٺان تاڙي لڳي تاڙي لڳي. نويد چئي ٿو تون ملهه ڪر آئون تنهنجي ڪري بيٺو آهيان. انعام ڏيو قادا شيديء کي هائڙي پٽ قادا هائڙي پٽ قادا شيدي. علي گل ماڇي ۽ اشفاق گولو اچن ميدان تي 500 روپيا انعام آ ڊاڪٽر محمد اسلم صاحب جو آساني. جا پهلوان ٻئي نوجوان ٻئي نيشي پهلوان نويد بلوچ ۽ پهلوان ضدي مقابلا آهن مقابلي واري ملهه گولو کڙو آ پهلوان بلوچ. ملاح چاٻي رهيو آ. هٿ ڀئي ادا ويڙهو ٻيا ويڙهو. اهي آهن ملهون اهي آهن مقابلا. پهلوان ملاح ۽ پهلوان نويد بلوچ. پاسو آيو پر واه پهلوان نويد واه بلوچ واه واه پٽ واه. انعام ڏيو پهلوان نويد بلوچ کي. قدر ڪو پهلوان بلوچ. انعام ڏيو پهلوان نويد بلوچ کي. بلوچ جو قدر ڪو رئيس غلام حسين صاحب اسان جو وڏو مهربان آ. هٿ ٻڌيو آ پهلوان سڪندر ٻرو ۽ پهلوان انعام ڏيو نويد بلوچ کي. مهرباني ميلا الفت صاحب جون. هٿ ٻڌيو آ. مٿي پٽيو آ پهلوان واري ڪوشش ڪئي آ پهلوان ٻري. وري مٿي پٽيو آ پهلوان مريء. سخت مقابلو آ. ٻئي پهلوان پٽ پٽائي پويان آهن. ڦنڊو هنيو آ پهلوان هٿ نيارا ٿي. سيدي ۽ پهلوان مري. جناب وڏو اختر صاحب موجود آ. هي ستائين علم شاهه ڊيوٽي ڏيندو آ. ڊاڪٽر محمد اسلم صاحب لڳي ٿو نماز پڙهڻ وڃي پيو. خليفي سرور صاحب جو پهلوان عالم ۽ پهلوان سڪندر ٻري پوء ولدا 100 روپيا انعام هاڻي 200 انعام ٿي ويو. هي رکو پاڻ. شاهڪ صاحب جو پهلوان شيدي ۽ پهلوان مري انهي مهل پوئين مهل تي. ههڙي زيبائي بلوچستان واه کلاڙي واه ڪاتا واه نويد بلوچ قدر ڪيو پهلوان بلوچ جو مٿي پٽيو آ پهلوان مريء جٺو آ پهلوان شيديء ساڍو پهلوان شيديء کسڻ ڪس پڪڙيو پهلوان مري واه واه پهلوان عرفان واه شيدي انعام ڏيو پهلوان عرفان شيديء کي. مير حسن سولنگي صاحب آف ڀٽ شاهه. وڙي ڪدا وڙي سيڌي مهرباني پهلوان ڪدا سيڌي هر مهل تي مون کي 50 50 انعام ڏيندو ڪدا سيڌي جا قرب. مري ۽ ٻرو سنڌ ۽ بلوچستان جو مقابلو آ. جي آهن ٻئي هڪ ٻئي کي اڻ اوهان پنهنجي آهن ٻئي انتها جي تار تي هن. لکڻا پهلوان سڪندر ٻرو. ڇڏايو وري تاڙي لڳي تاڙي لڳي واه ٻرو آ تنهنجو جاٺو آ مري تنهنجو. مين نڪلا شام سحر ڪو دل مين ڪڇ ارمان ٿي ايڪ طرف سبز جاڙيان دوسري طرف ٽوٽي هوئي قبرستان ٿي پائون تلي ايڪ هڏي پڙي جس ڪي بيان ٿي چلني والي ذرا سنڀل ڪر چل ڪڀي هم ڀي انسان ٿي دوستو اهي نوجوان ٻچا اوهان جا انشاء الله مزا ڏيکاريندا اسين به ائين هئاسين تڏهن ٿو چوان ڏسو. پهلوان پهلوان سڪندر مرو حسن ڪشتي آ غلط هڪ منٽ وارو ڪيو پهلوان سڪندر مرو تاڙي لڳي تاڙي لڳي واه سڪندر واه برا واه واڙي پٽ سڪندر واه انعام ڏيو پهلوان ناکي بلاول دودي صاحب جو 500 روپيا انعام ۽ ناکو سومار دودي صاحب جو 500 روپيا انعام آ 1000 انعام ٿي ويو. انعام ڏيو پهلوان سڪندر مري کي. هي پهلوان گلا ڄاموٽو شاگرد آ وڏي محنت آ گلا ڄاموٽو جي. هٿ هڻن ته ملهه ڪرايان اڃا هٿن تي ته ڏس ته سهي نه. هٿ هڻن ته ڳالهايان. ناکو بلاول صاحب جو 500 روپيا انعام ۽ ناکو سومار صاحب دودي جو 500 انعام آ. پهلوان نويد بلوچ ۽ پهلوان منير ملاح پوء ملهه تي تان هيڏي ٿيو مان ملهه ڪرايان. هٿ ٻڌيو آ پهلوان علي گل ماڇي ۽ پهلوان اشفاق گولو ٻئي ڀٽائي قلندر جا ڀلا پهلوان. ٻئي لاکاڻي لطيف جا پهلوان. ٻئي قلندر لال شهباز جا پهلوان. ٻئي نوجوان ديشي. ٻئي خانداني پهلوان. پهلوان علي گل ماڇي، پهلوان اشفاق گولو. گل ماڇي لال محمد ماڇي جو فرزند آ، اشفاق گولو سدا حيات پهلوان. ڇاپيل آهن پهلوان مولا بخش جا. گهوڙو گهوڙو آ پهلوان ڪادا شيديء هڪڙي جوڙي ملهه ڪري گرفت جاري آ. ملاح مٿي پٽيو آ، پٽيو بيٺو آ پهلوان ملاح. ملاح پٽيو بيٺو آ، ساٺو پهلوان ملاح جو. هل ڪوڙي ڇڏيس، مري ويو ڪادا شيدي، ادا لاش کڻو ڪادا جو. هل واه انٽرنيشنل. علي گل ماڇي ۽ پهلوان اشفاق گولو. پهلوان اشفاق گولو ۽ پهلوان. نويد اشفاق گولو ۽ پهلوان علي گل ماڇي. ٽئين جوڙي ٽاپ جي جوڙي ماڇي ۽ پهلوان گولو گڏجي وڃو جنهن کي مولا ڏياري گڏجي وڃو. 500 انعام آ ڊاڪٽر ماما اسلم صاحب جو جي پوئي مل تي. توهان جي ها هي گڏجي ويا وارو گيا پهلوان واه واه پهلوان اشفاق واه گولا واه گولا خدا جو قسم اهو ڇو نه چوي ته ممتاز گولو زنده هي. ڄاموٽ ها ها پهلوان مري ۽ پهلوان ڄاموٽ انهي مهل تي 100 روپيا انعام آ جناب رضوان صاحب خليفي صاحب جو ۽ بل موجود آهي 1000 روپيا نور بخش وٽ ڦٽائڻو آ پهلوان مريء صاحب پهلوان مري جو مري جا ٺهيو آ مٿان لنگ هنيو آ مريء ڄامڙ ڇڏايو وري اندر هنيو آ پهلوان مريء سخت مقابلو آ مري ۽ پهلوان ڄاموٽ. ادا ٻيا ويهو شوڪري کي مل ڏسڻ ڏيو. ويرو ويرو ٻيا ويرو. نويد ويهه بابا خليفو چئي ٿو ويهه اچ. شوقين مل ڏسن. پهلوان رکيو آهي هتي. پهلوان ادا ڄاموٽ جو ور کڻو هٿ. پهلوان نويد بلوچ ۽ پهلوان منير ملاح ٻئي لاکاڻي لطيف جي ميدان جا پهلوان آهن. مرشد قلندر جي ميدان جا پهلوان آهن. قلندر تي به آمهون سامهون وڙهيا ها. مون کي ياد آ. اها ڳالهه اڳتي نه ٽپائبي. پهلوان نويد ۽ پهلوان. هن سال قلندر تي نويد قهر ڪيا. فائنل ۾ نويد پهتو هن سال لال سائين تي. پهلوان منير ملاح ۽ پهلوان نويد بلوچ سنڌ ۽ بلوچستان جو مقابلو آ. سيمي فائنل تي پهلوان نويد جو هار ٿي ويو لطيف تي. اهو قلندر تي فائنل تي ڀيٽائي تي سيمي فائنل تي پهلوان منير ملاح مٿي ڪڍيو پهلوان ملاح ملاح جي زوري جٺا پهلوان نويد بلوچ ملاح ڇڏايو تاڙي لڳي تاڙي لڳي سخت مقابلو آ. پهلوان نويد بلوچ ۽ پهلوان. منير ملاح ٻئي جوڙي جي ٽاپ جي جوڙي پاڻي وارا هيڏي آ پاڻي وارا پاڻي وارا هيڏي آ هو پريان آهي پاڻي وارو موٽو پاڻي وارو اچي موٽو. جٺوا پهلوان نويد بلوچ گرفت جاري آ، ڇڏايو پهلوان ملاح، سخت مقابلو آ، ساڍي پهلوان تاڙي لڳي تاڙي لڳي مقابلو جاري آ. موٽو پاني آ لاجا موٽو مان کي ڏي هڪڙي هٿ ڍرا. جٺوا پهلوان ملاح ٽنگيو آ پهلوان مٿان جٺوا واه پهلوان نويد واه بلوچ واه لاکاڻي لطيف جا پهلوان واه قلندر جا پهلوان واه پهلوان نويد 1000 رپيا. ماکي دودي سان پهلوان حاجي سومار سڀني اميرن کي ملا پهلوان منير ملاح جو قتل ڪيو. هي مهمان آهن. چانهه ڪرڻ ڀلو ڪم آ. هٿ بجوا پهلوان شيدي ۽ پهلوان مريضا. مري ۽ شيدي. هل ڀيڻا ايوب شر. ايوب شر جون ملون اسان ڏٺيون. دادا اڳ ڇڏ. واه واه پهلوان مري. واه مري ادا ٻڏي پيو آ ٻڏي پيو آ کڻيوس. ميدان گرم ٿي ويو. ڀڃي ڇڏيو آ مريء پهلوان شيديء کي. 200 روپيا انعام حاصل ڪندو پهلوان مري. هاڻي استاد حنيف کڻ پنهنجي شاگرد کي. پهلوان منير ملاح کي انعام ڏيو. منير ملاح جو قدر ڪيو. پري جو پهلوان آ، توهان سڀ جو مهمان آ، پرديسي آ، منير ملاح جو قدر ڪيو. مقابلي کان پوء هار کائي ويو منير ملاح. پهلوان ڪادا شيدي هٿ ٻڌو آ، گهمائي پيو پهلوان ملاح. ڪادا شيدي ڄڻ ڦرڙي تي چڙهيو ويٺو آ. جٺوا پهلوان ملاح. ڪاڪاشي کي جهڪائبو، جاٺن جي بمباري رهندي آ پهلوان ملاح. ادا اورتي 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 اورتي. بگو مري مري ويل من شعر ڪران پيو بگو مري صاحب اتهي پاتا پنجو انا لله و انا لله راجعون ادا کل لاهي وٺوس ته ٺري نه وڃي ڪاڪا. واه انٽرنيشنل پهلوان واه بين الاقوامي پهلوان واه زاهد واه ملاح ٻنهي ڇڏيئي پهلوان ڪاتا شيدي کي ڏئي ملهو هل ڪاتا جو هاڻي الله ۽ پهلوان ڄاموٽ جا ڄاموٽ ۽ مري هوڏانهن اچي ويو پهلوان عالم مري پهلوان سڪندر ابڙو انعام ڏيو پهلوان زاهد ملاح کي. شهباز گگڙي جوڙ فارم واه بس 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 مري بس واه پٽ مري آ انعام ڏيو پهلوان مري کي بهترين عمل ڪئي آ پهلوان مري. پهلوان سڪندر ابڙو ۽ پهلوان عالم مري. 400 انعام آهن مل تي پهلوان مري ۽ پهلوان ٻرو. ادا حد وڌي آ پهلوان عالم مري ۽ پهلوان سڪندر ٻرو. جاٺو آ پهلوان مل تي هڪڙو منٽ. واه پهلوان سڪندر واه ٻرا واه. 400 روپيا انعام حاصل ڪندو پهلوان سڪندر علي ٻرو پهلوان گلا جا موٽي شاگرد. سڪندر هي. شهزاده بلوچستان پهلوان مولا بخش مڱڻهار لاء جناب ري انعام حاصل ڪري پهلوان مولا بخش مڱڻهار. هٿ وڄيا پهلوان. اشفاق گولو ۽ پهلوان علي گل ماڇي ٻئي لاکاڻي لطيف جا پهلوان ٻئي قلندر جا پهلوان هن سال هن ٻنهي پهلوان زبردست مقابلا ڪيا ڀٽائي تي سڪندر ٻروء کي انعام ڏيو جنهن بهترين ملهه ڪئي آ ٻروء جو قدر ڪيو واڙي پٽ ٻرا تان جو بلوچستاني پهلوان علي گل ماڇي. حضرت جا پهلوان پهلوان اشفاق گولو ۽ پهلوان علي گل ماڇي ماڇي ۽ گولو سنڌ ۽ بلوچستان جو مقابلو آ صحبت پور بلوچستان ضلعو نواب شاهه پهلوان غفور شيخ صاحب پهتو آ ملاکڙي ۾ ٻئي پهلوان گڏجي وڃو جنهن کي مولا ڏياري آ پهلوان آئي گهوڙا ملي آ ڇاتي ملي واري ڪشتي آ پهلوان جاٺو آ واه واه پهلوان واه پهلوان علي گل واه بادشي آ 700 روپيا نام حاصل ڪندو پهلوان هڪڙو منٽ هڪڙو واه پهلوان اشفاق واه گولا اشفاق گولا جو واه جمل وارو پهلوان علي گل ماڇي 700 روپيا انعام حاصل ڪندو پيادل جو ڀلو پهلوان پهلوان علي گل ماڇي ۽ هن وقت جناب پهلوان شڪو وٽ اچ تون مون وٽ بيهه مان توکي انعام ٿو وٺرائي ڏيان. پهلوان علي گل ماڇي مون سان گڏ موجود آ. ويندي ويندي هن پهلوان کي انعام سان نوازيو وڃو. لائق انعام آ. لطيف جو پهلوان آ. قلندر جو پهلوان آ. پهلوان علي گل ماڇي بهترين ملهه ڪئي آ. قدر ڪيو پهلوان ماڇي جو. ڊاڪٽر محمد اسلم صاحب جا 500 روپيا پهلوان علي گل ماڇي جي ها 500 اهي 200 هوڏانهن ملي ويندو آ. نه مون وٽ ڪونه هو. ها هيڏانهن هيڏانهن رکيو آهي خليفي مون ڏنو 700 ملي ويا مليا 100 توکي ڏنو آهي خليفي 700 ملي ويا ۽ پهلوان علي گل ماڇي مون وٽ موجود آهي پهلوان کي انعام ڏئي پوء وڃو توهان کي پهلوان علي گل ماڇي پارت آهي ڀلي ملهه ڪئي آهي پهلوان ماڇي لائق انعام آهي پهلوان ماڇي لاکاڻي لطيف جو پهلوان آهي قلندر جو پهلوان آهي پهلوان علي گل ماڇي قدر ڪيو پهلوان ماڇي جو. جهنڊولي تي هن ملهه اڦٽ ماري وڌو ۽ هاڻي طالب شيخ جو ٻانهن ڀڄي آيو آ. ڀلو پهلوان آ علي گل ماڇي. قدر ڪيو پهلوان علي گل ماڇي جو اسان توهان سڀ جو مهمان پهلوان آ. ماڇي کي انعام ڏيو. ڇو ته مان ميلي جي ڳالهه ٻڌيان ها. هائي هائي ماڇي چيو ته مان هن مون کي بلوچستان گهرايو ويو آهي مون تي زور پئجي ويو وڏو مان هن ميلي جو ڳالهه ٻڌي آهيان نوشهري ضلعي نوابشاهه ضلعي کان مان آيو آهيان پهلوان ماڇي جو قدر ڪيو. سڀاڻي درگاهه جا ايوارڊ آهن. اڄ رات هن اسٽيج تي محفل موسيقي جو پروگرام. هزارين ڪيسٽن جو بادشاهه فنڪار يڪتاري چپڙي جو بيتاج بادشاهه آخري جلال توهان کي محفل موسيقي هتي ٻڌائيندو. هاڻي نجمي کي ڏيندا اجازت. زندگي رهي انشاء الله وري سڀاڻي ملاقات ٿيندي. خدا حافظ، شبا خير، الله نگهبان، حق موجود، يا علي مدد.